سلام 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 ده بسيا خاب سلام ميديا نحكي ويكا سلام ميديا فور تروز كلهم ساعتين تحتاتلتين أبزلهمو سلامنت عنان كونكم نتمنى لو ما عالت ما مارش 10 شمونته تلتشعن 10 شمونتن كبابي فرقليتي أبري فيرفيو فلوريدا ود عسران شعتن عمت روني أونيل استباهله أبيت سبو بزعبات فتسمو بتعمي كبيرن أسك أنزخونه جبن كزاربي سلازي ناب كل خبط أحمنتي لايك كومنت شير سبسكرايب تقبرو بتحتنا يحتت التاريخ كم سعودي شمزن إيش تيقول روني بهال روني ود شمون تعامت خون كله فلوريدا مصدقون مستعنا زي بالله سنكلتي نيش حفتون ينبر روني كم كلهم دك شمون تعامت سأنات سلام أبزلو بيتسب كنبر إلى لنيرو أديولما نعقون نتانا يتعنات أقم زلوا حفتون كلو زليوم نجر كتمالا ألوم ليتن معلتن تتسعر نبرت يخون بر حدث أقم نيروم تأقمهم دما أبوي نروني أبو أونيل يبهال أونيل بستفال علي قبنات أبيت ما أسرت داعتون زواتن قبرين سبي بتعامي حراء منصرت أري تعقسي زي بلو سبي أتي ندقو معبي تباهيلو استمدبلو تشايل سابورت جنزب زي كفلن زي حلاف النتاون سبي نرونن حفتم جن أبوهم كابت جزا موتسو بتعامل صبو نيرو مخنياتو نسون تزيله سلام سلازلو بتجزا أكل تشحن 10 شوعتن جن أونيل أبصرجع دوي لخلو زخون سبات هندبت بماكينة بمنطقة بشبقوت توكيسهم بتأيت حريمو مخلو أبطوز نبرو حلفتي مجدي بداربا تأيت خود مسرائيو 911 دويلهم متحبرولو ناب هوسبيتال توسيدو أدلاي حكمنا دحر مقبار كاب هوسبيتال وطن كاب هوسبيتال متوطن ناب ولدو دويلو كأتو انتحتتهم فتصوم أبيمو نيعرختو فتينو يعرختون كأتوو أي كألون كلو تحتو نتيقومو أمود أتاقن نتاز فتحة أدرق دويلو زرقات أمو خلو نيرو غزا مأتو سيني أمو بجاخي إلو سلاز لمنا ناب غزا خاعتو فقدتلو أبت غزا أتيرما كغمت جمرة ورحي كيت أنحقن كم كألومون كبأسون كتشغاتون جمرو مارش 10 شمونته قلتشان 10 شمونتن كبابي فرقليتي بزخنا نقر تشغاتون أتبأسهم كابز قدره ناب زخفئة كخي جمرة سلازخونه طبنجا بممصا نسبيتو كأطلا فتن سبيتو كتهدم انكوا تفتنت دد حريقة بمسعب أركبو بزح توكسي توكيسو قتلا كابتخانشلو ناب تغزا بمملاس نتات عنا زي بالله نيشتي يقالو غوزمو بمقبار چكانا بزلو أقتاتلا قتلا ازو خلق فعتات زفتصم زلو اتود شمون تعامت زخونه ودو روني انداراي نخلتي ان قالون سبيتون دحر مقتل زخون خرا بملعال نرون دما دقاجيمو كوغو جمره ازو انجلزي دحر مفصامو لامبا بممصا نابت غزا بمولؤون نابت خلته ريساتات ناي سبيتون ناي غالون كابو حليفو دما نابت بخبيد تغوري يزولو روني ودون نسنسو كربيت بمولع نتغزا اقاطيلو نسو نابدغه انداغوي وصه اتغزا بحنسب بالباليلو عبي بارع كونه بوليس تخص سميعهم سلازنبرو نتغزا كببو اتي بالبال كبل اندار ايو خلو اونيل نتمعصو ناي غاراج كفيت وصه اتوم بولايس دوبل انتبلو كسمعومن دو كبلن سلازي كاله بناي الكتريك تيزر بمتقام اب تحتي قصصراو علو دحري قرب دقائق دما اتس تقود هصان دمون دافسسه بحوي تطبيسو سنكلكل اندابله اندا وي وصه موغداتو عبس لزنبره بهوت زترف اي مسلومن حكمنا مسغبره جن طعنو اندا تملسخده طعنو دحن اندا هونه مسكده بيتسبو خبصحو جمرو ناي ونجل مرماري مايك دما بزعبات زغاطمه جبن كحتويلو كده حاتيتو كوص كبلكولوجن روني نزي ناي وانجل مرماري مايك بيئرو بمحاز بجاها مساي حنساب صنح امو بحنساب كوينا موفي كنرئيلو لمنو مايك دما نروني حجا ايكلنين ابصراح ملسي
سرح مسودة أخوجن برجت كمتى مسخاخو في لدما موفي كرييلو تسفاهي بو كده ناب سرح خيدو سرح مسودة نبعلت بيتو دول اللامو نايدرار قطرة أبتامشتي أسلز نبرتهم نايلو معلتي نايدرار قطرانا نسرزمو حدث سوغد أقول علو نابو خيدنا مسو بحنسب كوفيلنا موفي نرأي مسبلا نزحات تحتو بحقوس تقبلا كلتيوم سبعين سبيتن ناب روني خيدوم بحنسب موفي كريو أمسيو ازي زرأي مايك بحزن نايزي هتسان ودي شمون تعمت روني اللبوس لستتنكفه كل جزي اندامت حنسب هي باتحيزو حنسب تراي إيدو خينو بممتع كبتحون كمولادو كريون جمره كابو حاليفو دما مسبيتون دقون اللاليو ازو خلو خون كلو نوروني أبوه بتفت أموغبن نبيت فردي بمملاس أنا سبيتين قوالين زقتلكون رئيسة مكل خالك قبريلي بمبال يكراهر نبره روني دما تعنو حاويو كاب هوسبيتال مسوطة أبوه نديون نحافتون كقتلنن كقتلن كلو بعينو سلزرائي كمسكر دخل نسوط رايس لزنبره نخمسكر بقطرة أبيت فردي تتحزلو اتناي بيت فردي قداي أب كركر تراي 3 عامت وسده روني دما ود 11 عامت كونه أب كلتشحن 21 ناي بيت فردي قطرة روني بزعواتي بولاديو استفتم جبن كمسكر ناب بيت فردي توسده أبت بيت فردي دوم سبلو أونيل اتأبو طبقة خمزة دلن بزعبار أسو بعلو 5 طبق نت بيت فردي حبره أبت بيت فردي دما بوليس أنصارو خندخونو نسو نصوه مخانون اتون بولايس زيتا قبر تاريخ يفبرخون حاسوت نودو كزارب يتعلو كندلو داقيمو تزاربه نسبيتون قوالون رئيسة مكل خالك قبر كم تقتل نمبر قبنين ياخم ديكونه تخرخره ودو رون دما نخمسكر أتناي مسخاخر سريع تقمته أبوه نرأسو يتقوق سلزنبره نودو روني كم زيلو حاتتو. Did I hurt you that night of this incident? Yes. I did. And how did I hurt you? You stabbed me. أنا أبتام شتيا قولي إكاديلو حاتتو اتودع عسرته حدا عامت تتصندما هو قولي إكاديلو ملسه كم يجيره قولي إكاديلو دقيمو حاتتو. And how did I hurt you? You stabbed me. تتصندما بخارا دقاقينكا وقي كاني بلو بازي نايزه هتسان مسكرنتن باتز فتسمو وانجل دما أونيل 3 عطفي ناي عد ملكع بيت مأسرتن بتوسخ دما 9 عامتات أب بيت مأسرتي هو تخالفو تبين له أتي بتاعم زحزن أونيل بتفتسمو قبن منم تعسا خمزي يسمعو بدفرت كمزي إلو قلته. I am not sorry for something I didn't do, and I am not sorry for the things I did do. رونيغن اتناي وانجل مرماري مايك كمولاد غيرو خعبيو سلسفقدلو نابغزو بمستاد مسدقون بيتسبون كمود غيرو يعبيو الله نايلو معالتي بروغرامي نزي مسل أملاخ زمانكم كل يبارخ تبارخ